سلام البنات، ان شاء الله تكونوا بخير وعلى خير. راني رجعت معكم اليوم بهذا الفيديو باش نبارطاجي معكم خبز البرجر ملون بملونات طبيعية. Coucou les filles, j'espère que vous allez bien. Je reviens vers vous avec cette recette de burger coloré, avec une coloration naturelle. Restez avec moi. هنايا البنات راح نوجد خليط سائل اللي راح نضيفه للنواشف تاعي. درت كاس ونص حليب، دونك نسخنه شويه. كي يسخن الحليب راح نزيد مغرفه كبيره تاع سكر ومغرفه كبيره تاع خميره الخبز، ونزيد ساشي تاع خميره الحلوى وبيضة. Donc là les filles, dans une casserole, j'ai fait chauffer un verre et demi de lait. J'y ai ajouté un œuf, une grande cuillère de levure boulangère, un sachet de levure chimique et une grande cuillère de sucre. وهنايا البنات بعد ما خلطت كل شيء راح نخلي هذا الخليط يتفاعل ويختمر ونغطيه. Là les filles, je vais laisser lever la levure, donc avec le lait et tout ça. Je mets de côté et je couvre avec un papier film. راح نوجد العجينه الاولى، تكون بيضه ما تكونش ملونه. دونك لهذه العجينه واش نحتاج؟ نحتاج لزوج كيسان تاع فرينه، دونك غربلوها البنات. مغرفه صغيره ملح، مغرفه كبيره زبده، وزوج مغارف زيت. ومغرفه تاع حليب بودره. نخلط كل المكونات. بسم الله. وهنايا الخليط تاعنا تفاعل، دونك راح نضيف العجينه تاعي. دونك راح نقسموا الخليط على 3.
شويه. نزيدو شويه ماء. فوالا نحصلوا على عجينه تكون تلصق شويه في اليدين. دونك هنايا هذه هي العجينه تاعي. نحطها في وعاء. نغطيها بالفيلم. فوالا ونخليها تخمر. ودرك راح نوجد لاباط الثانيه. دونك راح نلونها باللون الاحمر. بقاو معايا. هنايا البنات راح نوجد لاباط تاعي الثانيه. دونك راح تكون حمراء. دونك باغي زوج كيسان فرينه، مغرفه صغيره ملح، ملعقه زبده، زوج ملاعق زيت، وملعقه كبيره تاع حليب الغبره. وهنا البنات درت مغرفه كبيره تاع بابريكا. نزيد لها مغرفه كبيره تاع طماطم مصبره. دونك نحلهم في شويه ماء. بسم الله. دونك نزيدو للخليط تاعي نزيد الخليط تاع الخميره. تحصلوا على هذه العجينه دونك بهذا اللون. هنايا البنات ولا شفتوها لاصقه بزاف زيدوا لها شويه فرينه. là les filles, si vous voyez qu'elle est trop collante, n'hésitez pas à ajouter un petit peu de farine.
وهنايا البنات نجيب معدنوس وشويه دبشه ونرحيهم في هذا الروبو مع شويه ماء. Donc là, les filles, je vais hacher du persil avec un petit peu de coriandre fraîche dans un hachoir avec un petit peu d'eau. هذا هو الخليط اللي نتحصلوا عليه البنات. ودرك راح نوجدوا العجينة الثالثة. دونك نفس المكونات تاع العجينة الأولى والثانية. Là, les filles, on va préparer la troisième pâte. Donc, c'est les mêmes ingrédients que les précédentes. وهنايا هذاك المعدنوس والدبشه اللي رحيناهم بالماء راح نصفيوهم ونضيفوهم للخليط تاعنا. وهنايا نتحصل على عجينه بثلاث الوان البنات، الوان طبيعيه. نخليوها تخمر. Donc نغطيوها بالبابي فيلم. Là, on va obtenir trois pâtes avec trois couleurs différentes naturelles. Donc, on laisse lever. وهنايا راح نوجد بيضة مع شوية حليب باش ندهن بها السطح نتاع الخبز تاعي. Donc là, je vais préparer un œuf avec un petit peu de lait pour badigeonner mes pains burgers. وهنايا بعد ما اختمرت العجينه تاعي البنات راح ندير كويرات. دونك نتوما اللي تحكموا في الكويرات تاعكم ديروهم كيما تحبوا، سواء كبار ولا صغار ولا متوسطين. انا درتهم متوسطين. ومن بعد نخليوهم يختمروا للمره الثانيه. Là, les filles, après que la pâte soit levée, je vais façonner des boules. Donc, pour moi, c'était des boules moyennes. Vous les façonnez comme vous voulez. Et après, on laisse lever une deuxième fois. البنات بعد ما اختمر الخبز تاعي راح ندهن السطح تاعو بالبيضه هذيك اللي وجدتها مع الحليب. Là les filles, après la deuxième levée du pain, je vais badigeonner avec le mélange œuf lait. Et là, je viens décorer avec les graines de sésame, donc d'éclairs sur les colorés et des noirs sur les natures. دونك هنايا راح نزين بالسمسم. دونك درت جلجلان اللي ملونين وفوق هذوك الناتور درت اللي ماهمش ملونين درت لهم سينوج. وهنايا نحطهم في الفور. دونك اللي كنت مسخناتو على 200 درجه وطيبوهم ديروا غير من تحت البنات. انا درت المروحه وحماروا لي شويه هذوك اللي ماهمش ملونين وانا بغيت يقعدوا لي بويض زعما. Là les filles, vous enfournez vos pains dans un four préchauffé à 200 degrés
Donc, vous allumez que en bas. Moi, j'ai mis la chaleur tournante et les pains nature ont pris une petite dorure, ce que je voulais pas. Mais bon, c'est pas grave. Et voilà les résultats les filles. Donc, هذه هي النتيجة البنات. Là, on passe à la garniture des burgers. هنايا رايحين نقارنيو خبز البرجر تاعنا. هذه هي النتيجة البنات تاع خبز البرجر تاعنا، اللي لوناه بملونات طبيعية. نتمنى تجربوا لا روسيت، وإلا عجبتكم ما تنسوش ديروا لي جيم وتخليوا لي تعليق. نقولكم إلى الفيديو القادم إن شاء الله البنات. Donc voici le résultat de nos pains burgers colorés avec des produits naturels. J'espère que la recette va vous plaire. Si c'est le cas, n'hésitez pas à me laisser un commentaire et à liker la vidéo. Et je vous dis à la prochaine vidéo. Bisous!